سر دلنشین. لکوپکی محوش بود، دلهایشان بیغش بود. این جفت به هم پیوستند، مهر و محبت بستند. حیاتشان شیرین بود، آرزوهاشان دیرین بود. که بود شنیدن مانندی یک بار دیدن. سلام عزیزان، باور داریم که با دیدن این نوار خاطره های شما باز هم بیدار شد با خیال های زیبا و افسانوی، با تصویرهای رمزی لکوپک که از روی آن هنرمندان کسبی توانستند یک نمایشنامه مضحکوی آماده کنند و در اساس آن صحنه‌های حجبی در ژانر فولکلوری نیز در سطح بلند کسبی نشان دهند. قهرمان امروزه برنامه نقش را باشد ما از این نمایشنامه انتخاب کردیم که ابراز لک را خیلی دلچسب آفریده است. هنرمند کسبی، هنرپیشه خلقی تاجیکستان مهرنسا حاجیبویeva هستند. سلام، خوش آمدید. تشکر. خوشحال از آنم که امروز به دیدار شما رسیدیم و باز هم خوشحالتر از آنم که امروز لحظه هم باشد از هنری والای خود به ما قصه میکنید، از جمله اطراف نقش خود از نمایشنامه لکوپک. تشکر زیاد. در حقیقت نمایشنامه لکوپک این در رپرتوری تئاتر ما یک نمایشنامه مخصوصی است که با شنیدن نام نمایشنامه لکوپک من فکر میکنم که یک نمایشنامه در حقیقت افسانوی پیش نظر تماشابین، پیش نظر بیننده می بیاید و این نمایشنامه همچون نمایشنامه اتنوگرافی فولکلوری، همچون از روی عنعنه‌های ملی که ما داریم بله. از همین بر روی صحنه گذاشته شده است و من در اینجا نقش لک رو بازی میکنم، اجرا میکنم و من فکر میکنم که نقش لک و پک، اینجا لک و پک یا همین خیل نقش های هستن که لک این یک سادگی دارن، یا همین خیل قهرمان های ساده، همین خیل خاکسار، همین خیل هستن که همه چیز رو همین خیل چیزی که از همین خیل قبول میکنن. نقش پک یکی از بهترین نقش ها بود و لک و پک یکدیگر رو پوره میکردن همه وقت. بله. برای که وقتی که ما تمرین نمایشنامه رو با علودین همه خیلی گفتیم که سرشوی نمایشنامه همه خیلی سر میشد که دو نفر می برآمدیم و میگفتیم که بود نبود بودگار بود، بعد من میگفتم زمین نبود شدگار بود. از همین چیز سر میشد و حرکت کردیم، گفتیم علودین بیا ما باید همین کشیده دراز کرده گوییم که همون افسانه از یک جهان افسانوی تماشابین به همین چیز تیار کنیم ما برای همین نمایشنامه و به حد لحظه های خاطرمون زیاد هستن از این نمایشنامه. کارگردان و به صحنه گذارنده این نمایشنامه البته هنرمند معروف برهان‌الدین رجبوف است، درست؟ بله. و این نمایشنامه است که از چند عنصر عبارت است، یعنی در آن هم شعر، هم سرود و موسیقی و هم فولکلور و نمایش بی صدا خیلی ماهرانه نشان داده شده است. بله. برای از خود کردن این همه هنر به فکرتان استعداد و یا تجربه مهم است و باز هم بگوید که کدام خصوصیت‌های خاص این نمایشنامه بیشتر بیننده رو به خود جلب کرد؟ در اینجا البته هم استعداد، هم تجربه، همش ضرور بود، چون که در اینجا وقتی که باید آوازخوانی کرده توانی، برای که لکوپک سرود میخوندن و همین نمایشنامه وقتی که سر میشد ریتمی که همون نمایشنامه موسیقی میداد، لکوپک ما فقط با ریتم حرکت میکردیم، انا خیلی به ریتم و راه نمیگشتیم، برای که از اول تا آخر همون ریتمی بود که ما با همون پای زده سخن میگفتیم، با همون یک روشی که با همون بود سرود میخوندیم و این در حقیقت عجیب بود بسیار برای ما همچون هنرمند. با این همه خیلی کارگردان همه خیلی گذاشته بودن که هر یک سخنی که در این نمایشنامه میگویم بسیار سبک، بسیار عادی، بسیار فهمو باید باشد، همه چیز عادی باید باشد. من نیز همچون یک تجربه آموز در این نمایشنامه خوشبختانه شامل گردیدم به حیث یاور کارگردان. خب برایم بسیار باعث افتخار است که من تاریخ نمایشنامه را خوب در یاد دارم، یعنی که از آغاز این نمایشنامه بودم، از روز انتخاب هنرمندان، یعنی که در اینجا هنرمندان در نقش لک هنرپیشه خلقی تاجیکستان مهرنسا حاجیبویeva و در نقش پک هنرپیشه خلقی تاجیکستان استاد شادروان علودین عبدالله‌زاده، در نقش غزالک دارنده مدال خدمت شایسته جمیله یوسف زاده بودند و اینچنین باز هم نقش های دیگر رفیق ما، رفیق شاه، عبیدالله سعیدов، ابریگل شامرده و نقش
ندیم شاه، هنرپیشه شایسته تاجیکستان محمد شامدینوف و نقش شاهزاده پرویز رجبزاده بودند. نمایشنامه موسیقی مزدکوی لکوپک که در اساس افسانه های خلقی تاجیک روی صحنه آمده بود، من به حیث رسام تهیه‌گر با استاد برهانی رجبوف به خلاصه آمدیم که بیشتر علامت های etnografی فولکلوری تاجیک رو استفاده بریم. در حقیقت ما کوشش به خرج دادیم و اون چیزی که در روزگار مردم، در فرهنگ روزگارداری مردم بود، ما اون رو استفاده بردیم و گمان میکنم که اون چیزی که ما پیشنهاد کردیم، هنرمندان علاوه خصوص در نقش اساسی علاءالدین عبداللهیف و مهرنیسا حاجی‌بایова انا همین ایده های ما رو باز مکملتر گرداندن و هر یک اشیایی که ما در صحنه استفاده بردیم هم اینو استفاده شدن. مهارت آوازخوانی شما نیز در این نمایشنامه برای بیننده عیان است. درست، تشکر. از بس که من آوازخوانی هم که میکردم برای من آسان‌تر بود در این نمایشنامه و هم سرود خوندن. علاءالدین هم بسیار آواز خوب داشتن و کسم حرکت میکردن که از همون تنانیست که من میخوندم و کسم همون در اومده برای که ما زنده میخوندیم، موسیقی زنده بود، آواز زنده بود، بله، و حرکت میکردن که همون تونی که من میخونم از همون بیرون نبر اومده، هر ما باید با یک آواز جور باید باشد آواز ما. همین خیلی بود. نمایشنامه 1 ساعت و 30 دقیقه میرفت، 1 ساعت و 30 دقیقه ما پا میزدیم، 1 ساعت و 30 دقیقه حرکت تیز بود، بسیار رقص کرده میرفتیم. عجیبش همین بود که وقتی که تماشابین انمون حرکت ها، انمون سخن ها، سرود ها بسیار سبک بازی کردن مورد چی میکرد، بسیار خوب قبول میکردن تماشابین. از سال 1980 یعنی بعد از ختم شعبه اکتوری دانشکده دولتی فرهنگ و صنعت تاجیکستان به نام میرزا ترسونزاده با دعوت وزارت فرهنگ جمهوری تاجیکستان شما راه یافتید به تئاتر آوازدار موسیقی مضحکوی به نام عطا محمد جانوی امروزه شهر باختر. همچون هنرمند کسبی یعنی فعالیت ایجادی خود را آنجا آغاز کردید و در بیشتر نمایشنامه‌های لیریکی نقش آفریدید. از آن دوره تا امروز اگر خطا نکنم در صحنه تئاتر بیش از 70 نقش اساسی رو بازیدید که یکی از این نقش ها نقش لک است. بله. چگونه به صفت این قهرمان انتخاب شدید و اگر باز آن تکرارا نمایش داده شود کدام صحنه یا اپیزود این نمایشنامه را تکمیل و یا تغییر می‌دهید؟ وقتی که کارگردان این نمایشنامه رو گرفتن به من نقش لک رو پیشکش کردن، من فکر میکنم که کارگردان همه طرف برای که نقش لک هم سرود میخوند، هم رقص میکرد و هم خصوصیت موسیقی را نقص باید میفهمید، همین اجرا کننده نقش لک. من فکر میکنم از همین سبب به من این نقش رو پیشنهاد کردن و من وقتی که گفتش ما بسیار نقش ها رو در تئاتر بازی کردم، نقش های مرکزی را، لیکن نقش لک برای من بسیار عزیز است. بله. چون که از دیدن این نمایشنامه بیننده خوشحال می شود. بله، خوشحال می شود. اون تبسمی که در روی تماشابین هست، ما اکتورها رو، ما هنرمندا رو خیلی خوشحال می‌گرداند. یکم مراتب این نمایشنامه رو سال 2009 روی صحنه آوردیم و بعد 2 سال باز سال 2011 این رو باز از نو کارگردان بود دیگر خلتر کردند. بسیار صحنه‌هایی بود که وای رو پرتافتیم، زیادتی بود و کوتاه‌تر کردیم و موسیقی ها رو باز زیادتر کردیم در اینجا. آرایش صحنه هم دیگر شد، برای که ما اونجا علاقه چکنا رو آویختیم و اینجا شیغا بودن و همه اینها ما از نو آرایش صحنه همش
тамрин карда шуд. Бале ман фикр мекунам ки ин намоишнома боз аз сари нав рӯи саҳна биёяд, лекин он нақше ки Шодравон Аловдин Абдуллоев бозиданд, хай мумкин бошанд актёрое ки ин нақшро бозӣ кунанд, лекин ҷои Аловдин дигар аст ва ман фикр мекунам ки агар боз рӯи саҳна равад, нест ба фиромон саҳнавое ки боз тамрин талаб кунад бо дигаргунӣ дароварда шавад, барое ки ин намоишнома зиёда аз 100 маротиба рафтааст рӯи саҳна ва ин чиз аллакай ҳамин хел суфта шудааст, аллакай ҳамин хел ҷои худашро гирифтагӣ аст ва ҷои тағйир додан ҳам нест. رفتم لبی آب سوم زدگی ای واری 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 در وقتی گل شالی شالی شمال دارد دختر خیال دارد شالی شمال دارد دختر خیال دارد ای واری ای الو ای الو ای الو یاره من داغم یا دوست اگه که خود روی درم کردم این یارکی را دوری خبر میکردم ریزالک لبایا چجونی رفته بین کی سانجا این یارکی را دوری خبر داری ашёҳое ки истифода маводҳои санаиро истифода мебурданд, ҳамон хомӯшона ҳамон ҷон бо репликаҳо буд, суханҳо буд. аҷабаш ин ки ҳамон даруни сабад ба меистоданд, роҳ мегаштанд. хулоса ки инҷа акнун бояд бештар такя бар ҳамон коргардон таҳиягар буд, чунки аз бурду бохти ба бурду бохти кадом намоиш намошад, пеш аз ҳама коргардон таҳиягар ҷавобгар аст. Вай ҷавоб медиҳад, чунки вай ҳам рассон ба саҳна гузаронда ва ҳам мусиқанигор ё ки оне ки мусиқӣ меофарад, вай ба онҳо роҳбарӣ мекунад. таби он чизе ки худаш мебинад ва таби ҳамон кор мекунад ва дар натиҷа як чизи хуб рӯи саҳна меояд. намоишнома бисёр дар сатҳи баланд тамоми анамун расму оинҳои миллӣ дар ин намоишнома нишон дода мешуд ва анамун содагии лаку пак дар иҷроиши ду ҳунарманди бисёрам маҳбуб устод Аловдин Абдуллозода ва апа Меҳринисо ва инчунин Ғизолак бисёр дар як сатҳи баланд омода шуд. Зеро пеш аз ҳама коргардон вақте ки намоишномаро интихоб мекунад, дар он ҷа ҳар як ҳунармандро мебинад. ин ҳунармандон бисёр хуб муносиб интихоб карда шуда буд. 44 сол ин ҷониб новобаста аз модар будан ҳамзамон тавонистед ки бо иродаи қавӣ, бо қадамҳои устувор, бо қалби гарму саршор аз меҳру муҳаббат ҳамеша пайи эҷод бошед ва саҳнаи театрро бо офаридани нақшҳои зебову ҷолиб пур созед. дар ин росто мехостем бидонем ки худи Меҳринисо Ҳоҷибоева дӯстдори чӣ гуна жанр аст? оё муваффақияти ҳунарманд аз интихоби жанр, асар ва ё нақш низ вобаста аст ба фикри шумо? ман фикр мекунам ки муваффақияти ҳунарманд аз жанр, аз вай вобастагӣ надорад. барое ки мо театри мусиқӣ масҳакавӣ аст. мо тамоми жанрҳоро дар театр истифода мебарем. аз масҳака, фоҷиа, драма ва ҳунарманде ки вай ҳунарманди асил аст, ҳаракат мекунад ки дар тамоми жанрҳо худашро нишон диҳад, ҳунари худашро нишон диҳад, сайқал диҳад. чӣ гуна нақш аст, ин вобастагӣ надорад. кадом нақше ки вай коргардон ба ҳунарманд месупорад вай хурд аст, ё ки нақши марказӣ аст, ё ки аз кадом жанре ки набошад, ҳунарманд ба ҳамон нақши худ аз ҷиҳати касбӣ нигоҳ кунад, аз ҷиҳате ки ҳама тарафа ҷустуҷӯ кунад ин нақши худашро. ана он вақт ба фикри ман ки ҳамон нақш беҳтар мебарояд ва ба дили бинанда роҳ меёбад. чӣ хеле ки шумо гуфта гузаштед, бештар нақшҳои лирикиро бозӣ мекардам.
در театр برای که آوازخوانی میکردم خیلی جوان هم بودم بعد ختم دانشگاه و من بیشتر نقش‌های لیریکی رو میدادن. از این برمیاد که دوست داری ژانر لیریکی هستی. بله بسیارتر نقش‌های لیریکی رو بازیدم. باز هم می‌خواهیم از صحنه‌های هجوی لکوپک حرف زنیم زیرا درخواست مخلصانتان خیلی زیاد بودن و ما نیز گروه ایجادی تصمیم گرفتیم فرمایش آنها رو نادیده نگیریم. اصلا نمایشنامه مذکور از حیات دو قهرمان افسانوی و دختر آنها غیزاله قصه می‌کند. هرچند در نمود هجو است ولی پدر و مادر یعنی لکوپک گذشته از زندگی خود اول تقدیر فرزندشان را اندیشه می‌کنند تا اینکه او را خوشبخت کنند. درست؟ بله. در اینجا ما لکوپک دختری دارند با نام غیزالک و بینید سودگی اینها را که میخوان همین خوشبختی دخترشان را فرزندشان را وقتی که خواستگارها میبیاید بسیار یک صحنه جالب داریم در اینجا وقتی که خواستگار میبیاند البته چند خواستگارهایی که آمده میروند اینها قبول نمیکنند و وقتی که خواستگارها میبیاید لکوپک همین خیلی اونجا یک لحظه داریم که ما خواستگارها میشنند لیکن لکوپک خودشان همین سوده هستند که سراسیمه میشن کورپچه رو در تک خودشان میپرتویند همین خیلی است بعد با میبینن که در حقیقت مهمونو در زمین اینو در کورپچه با میخزند و کورپچه رو با میپرتن و خواستگارها رو با وقتی که پک میشیند همین خیلی نمیدونن از چی سر کنند و با قرود آنها رو ضیافت میکند و در اینجا امون نقش غیزالک هم اکتریس ما جمیله بانو بازی کرده است خیلی صمیمی بازی کرده است خیلی خوب برآمدگی است و این لکوپک برای امون خوشبختی دخترشان همین خیلی خواستگارها را میبیان میگن که الکه پیشگویی میکنن که یک شوهر میتیم دخترمون یکی حامله دار میشود یکی وای فرزنددار میشود فرزندش برای آب میفرستاند اینم غیزالک از فکر خودش هم میگذراند و وقتی که میبیان گریه میکنن الکه وای فرزندی که نیست لیکن او گریه میکنن بعد پاک میبیان که برای چی گریه کرده استودید و میگه یکی دخترم حامله دار میشود فرزنددار میشود فرزندش او برام میکنن ببین سادگی این لکوپک رو که چقدر برای همون فرزندشون کوشش میکنن که همون خوشبخت باشد حتی همون تا کجاهای فکر کرده میبرویند در این لک را بشوید خانه پاک درای Kurpacze. Razy. Pak! عامه باشد مقصد ما شدن خش و اقربا بفرمایید از بولو صحبت در پیش است بولو تمام جزئیات‌های این نمایشنامه سرکرده از سر و لباس هنرمندان تا آرایشات صحنه و سرود و موسیقی‌ها انعکاسگر خاص فرهنگ ملی ماست. حتی صحنه خواستگاری بیشک رسم و آیین ما را خوب نشان داده است. کمی اطراف همین صحنه بگویید و باز علاوه کنید که در نقش‌های دوم درجه کی‌ها انتخاب شده بودند و تا کجا توانستند نمایشنامه را آب و رنگ ببخشند. در این نمایشنامه انمون صحنه خواستگاری خیلی صحنه جالب است و تماشابین خیلی این را خوب قبول میکنند و بسیار میخندند و قرصک هم میزنند
вақте хозкорҳо меоянд аҷоибиш дар он аст ки бо най медароянд. Анамо хозкор худаш най намохта медарад, тутак мегӯянд аз вай намохта медарад ва рақс карда бинед ки ҳоли ҳеҷ ягон гап сухан намеравад, лекин лаку пакам рақс карда ва ӯро пешвоз мегирад. Аллакай пешвоз хеле ки гуфтам, онам курпачаҳоро оварда дубор мепартоянд, бо мегиранд, бо мемонанд. Ва аҷоибиш дар он аст ки ҳамин саҳнаро хомӯш ҳама мешинем. Лак имо мекунад пакро ки сухана сар кунад, пак мекунад ки не ту сар кун мегӯяд. бо нигоҳ мекунад ки хозкорҳо шидагиянд. Як табассуми ҳамҷа як лаҳзаҳои аҷоибе ҳаст ки хозкор ба нигоҳ карда механдаду лаку шарм дошта бо рӯйша мегардонад. Пак ҳам ҳамин корро чанд бор иҷро такрор мешавад. Ҳамин лаҳзаҳо ҳамин хомӯшие ки ҳаст дасташа пак Аловдин ҳамин хел мезанад ки ҳама як хат мепаранд ки ёфтам гуфта. Он нафароне ки нақши хозкорҳоро бозӣ мекунанд, дар инҷо Нисоҷон ва Каю Байдулло бозӣ мекунанд. Инҳо ҳам хеле аз уҳдаи нақшашон хеле моҳирона баромадагӣ ҳастанд ва инҳо ҳам вақте ки мегӯянд ки мо хозкорӣ омадем духтаратонро, аввал баъд мегӯянд ки духтари мо дар инҷа таърифи сифоти духтарашонро мекунанд. Лекин пак ба ҷои он ки вақте ки пеш аз хозкорҳо омадан лак аз пак хоҳиш мекунад ки таъриф кун духтарамонро, хислатҳои хуб дорад. баъд мегӯяд ки ёд дорем мо гов фурӯхта будем, говамонро чӣ қадр таъриф кардагӣ будем, говамонро фурӯхтем баъди таъриф кардан. Дар хотири пак ҳамин чиз боқӣ мемонад. Вай ба ҷое ки духтарашро таъриф кунад, говашро таъриф мекунад. хозкорҳо фикр мекунанд ки дар бораи духтараш гап задиста ғизолак. Вай ҳушшон меравад меғалтанд ҳамин хел. баъд лак меравад пакро ҳамин хел якчи мекунад ки ту чӣ кор кардӣ? баъд лак дар инҷо байнда медорад, таърифи духтарашро мекунад, духтари мо беҳтарин аст, хислатҳои хуб дорад хел. баъд ваё ба худ мебиёянд, лекин дар инҷо ҳам розӣ намешавад. тамоми чизе ки шумо мегӯед мо барои шумо мебиёрем, аз пӯсти мор сар кардагӣ то равғани зиёдону ҳамаша, лекин лаку пак ба ин розӣ намешаванд ва хозкорҳоро гусел мекунанд. бисёр дар ҳақиқат саҳнаи хозкорӣ саҳна як дар ин намоишнома ҷолиб аст. мардум низ бисёр хуб қабул кардани намоишномаро ва зал ҳамагӣ харсак мезаданд, ҳамагӣ механдиданд аз ҳар як баромади ҳунармандони нақшҳои асосӣ, лаку пак, ғизолак ва дигар ҳунармандое ки буданд, яъне ки аз ҳар як саҳна ба худ як таърихи худша дорад. дар ҳақиқат вақте ки ҳунарманд ҳар як ашёи ҳар як маводи саҳнаро рассом тайягар меофарад, агар ҳамонро бо маҳорат истифода барад, дар ҳақиқат вай тамошобоб мешавад. ва баъзан саҳнаҳоро ҳамин хел ороиш метиҳанд ки хеле ки мегӯянд бениҳоят худ як амбор мешавад саҳна. қоидааш ҳамин хел аст, агар як шохча ҳамҷа монед, бояд ки ҳунарманд анҳамро ақаллан як бор даст расонад ё ки номаша гирад. ягон маводе ки на номаша мегиранд, на истифода мебаранд, вай аллакай як чиз зиёдатӣ аст. ва гумон мекунам он че ки мо дар намоишномаи мусиқии маззакавии лаку пак истифода бурдем, ҳама инҳо истифода шуданд, ҳатто ҳамон обкадову, ҳатто ҳамон сабатҳои овезону, ҳатто ҳамон чапарҳо, ҳама сӯзаниҳо, ҳама онон номашро мегирифтанд, гап мезаданд, то ҳамон курпачаҳо, ҳамон чи қироқи, ҳатто ҳамон сӯзаниҳо ҳама истифода мешуд. дар яке аз суҳбатҳои телевизионӣ гуфтед ки аз овони наврасӣ зиёд ба театр мерафтед, хусусан ба театри давлатии драма ва мусиқӣ ба номи Тӯҳфа Фозилови шаҳри Кунибодом. аз он давра ки муҳаббату дилбастагӣ ба театр доштед, албатта орзуи ҳунарпеша будан низ дар ниҳодатон ҷой гирифт. ҳарчанд солҳо гузашт, аммо завқу салиқа ва ҳунари нотакроратон ин ҳамаро барои бинанда собит кард. аз сафарҳои ҳунарӣ бигӯед ки то куҷо театри мусиқӣ мазҳакавӣ ба номи Ато Муҳаммаҷонови Шаҳри Бухтаро дар озмун ё ин ки фестивалҳои сатҳи байналмилалӣ муаррифӣ кардед, хусусан бо намоишномаи Лаку Пак. Ташаккур. дар ҳақиқат хеле ки гуфтам, намоишномаи Лаку Пак беҳад бисёр дар сафарҳои ҳунарӣ буд ва берун аз ҷумҳурӣ ҳам. мо бори аввал дар ҷумҳурии Қирғизистон будем бо намоишномаи Лаку Пак, онҷо баромад кардем ва аъзоёни ҳакамон беҳад
баҳои баланд доданд ва гуфтанд ки шумо барои мо як иде ташкил кардед. барои мо дидани ин намоишнома ид буд ва тамошобинон низ ин намоишномаро хеле хуб қабул карданд ва ин намоишнома бисёр баҳои баланд ҳам гирифт. баъдтар мо ин намоишномаро дар ҷумҳурии Қазоқистон пешкаши тамошобинон гардонид, дар фестивали Осиёи марказӣ дар он ҷо баромад кардем ва дар шаҳри Актау. Дар ин фестивал ману Аловиддинро ба унвони беҳтарин дуэти актёрӣ, яъне Лаку Пак, ба ин сазовор шудем ва бисёр барои мо ҷолиб ҳам буд, хотирмон ҳам буд ки ин намоишнома аз тарафи тамошобинон, аз тарафи аъзоёни ҳакамон хеле хуб пазируфта шуд. мусиқиҳо бо таври зинда садо медод. мусиқиҳоро ҳунармандони мо, ромишгарони мо менавохтанд дар фестивалҳо ва мардум лаззат мебурданд. вақте ки садое ки мусиқии зинда дар назди тамошобин садо медиҳад ва баъдан рӯи саҳна ҳунарманд мебарояд ва сурудҳо ҳастанд дар он ҷо ба таври зинда садо медиҳад, мардум бисёр хуб қабул мекунад. фестивали шаҳри Ашхобод дар Туркманистон соли аввал мо сафар кардем бо намоишномаи Лаку Пак. мардум бисёр хуб қабул карданд ин намоишномаро ва соҳиби якчанд ҷоиза шуданд. зиёда аз 5 ҷоиза шуд, яъне ки ҳам барои таҳияи намоишнома, ҳам барои нақшҳои беҳтарин ва ҳам барои ороиши мусиқӣ дар ин фестивали байналмилалии даврони хушбахтӣ буд. соли 2014 ин намоишнома соҳиби ҷоизаҳои зиёд шуд. ва ман аз он ифтихор мекунам ки дар мо бо ин намоишнома дар 3 ҷумҳурии калоне ки дар фестивалҳои хеле бонуфуз буд, дар он ҷо мо бо ин намоишнома иштирок кардем ва ҷоҳои намоёнро ишғол кардем ва бисёр лаҳзаҳое буданд ки дар он ҷо бисёр хотирмон ҳам буданд барои мо ҳунармандон. дар ҳар як хати сюжаи намоишнома дар баробари тақлид, ҳамон тавре ки шумо гуфтед, мо боз рақсу базму тарабу шодиро мебинем. ҳатто гуфту шуниди қаҳрамонони асар Лаку Пак ва духтари онҳо Ғизолак бо шеваи махсуси ҳаҷв иҷро карда шудааст. масалан ҷое Лак мегӯяд хобам парид аз Пак, навозиш мехоҳад Лак, ё ки духтарат дар хоби ноз бигӯ ба ман каме рост. ҳамин гуна саҳнаҳои ҳаҷвӣ хеле зиёд ҳастанд. пас бигӯед ки барои офаридани ин нақш чӣ қадар мисра шеъри ҳаҷвӣ аз худ кардед? хеле зиёд, барое ки ин дар ҳақиқат Лаку Пак бо шеър навишта шудааст ва гуфти шумо ки лекин бисёр содда ва равон навишта шудааст. барои ҳамин тезтар дар дили тамошобин роҳ меёбад ва ҳамон соддагию, ҳамон як сабукию ки бо шеър гуфта шудааст, ҳама ин бо ҳаҷв ва ҳар як мисраие ки мо мегӯем аллакай ҳамон зерматни он ва чӣ мехоҳем мо маълум мешавад. аллакай ҳунарманд ана ҳамон мисраие ки мегӯем ё ин ки ана чихеле ки шумо хобам паридааст эй Пак, навозиш мехоҳад Лак. ана кун дар зири анами ду мисра ман бояд чизе ки мехоҳам аз Лак чӣ мехоҳам, анами бояд барои тамошобин ҳамин хел бозӣ кунам ки ҳамин хел ин суханҳоро гӯям ки чӣ хостани ман бояд маълум шавад. бале ва ҳар як анам мисраое ки ин дар амин намоишнома аст, ҳамаш анами хел ҳастанд, содда ҳастанд, равон ҳастанд, фаҳмо ҳастанд ва барои ҳунарманд инро бозӣ дорондани анами суханҳо ҳам хеле сабуктар аст. Инсу биё ҷонам Пак. چی میگویی جانم لک؟ خوابم پرید است ای پک، نوازش میخواهد لک. چی میخوای نغزی من؟ بادام دو مغزی من. دخترت در خوابی ناز، بگو با من کمی راز. در این شام عرفه رمضان میشه خفه. خوشت چون نمایان حیفی عهدی دیروزا چیشی نیتی روزا روزه را خود روزه روز این که خوب از صبح چیزی نگفت. چی باید با آن خائن بیدین؟ خروس
چون طریق نظم یعنی نظم. هنرنمایی کردید، بله. مؤلفون که ها بودن؟ مؤلفان عبدالحفیظ قادیروف و ابراهیم عثمانوف بودند. لیکن وقتی که یکم وریانتی که با ما پیشکش کردند خیلی درازتر بود و از جهت نظم بسیار کمبودی ها بود و با کارگردان همکاری کرده. اینا چند مرتبه این رو عوض کردند، اثر نوشتند، شعرش رو نوشتند، با ما اومده در و همکاری میکردند که یک چیز خوبی برایت. همین گونه مصرع‌های خیلی زیبا، همین گونه مصرع‌های دلچسب، مصرع‌های شنیدنی برای اهل گروه تقدیم نمودند. وقتی که با نظم نوشته می شود البته ما وای رو دیگر کردن نمیتوانیم که از خودمون علاوه کنیم، چون که وای همه با وزن و قافیه نوشته شده است و برای از اکتور همین رو طلب میکنه که وقتی که با نظم است و بسیار ما باید با مهارت بلند و بسیار احتیاط کنه، بسیار صادقانه به همین وای مناسبت کرده پیشکش تماشابینان گردانیم. بازی‌های لاک و پاک، مخصوصا نقش پاک، باور کنید برای هر یک تماشابین یک شادی می آورد. بازی ها و حرکت ها و صدا و خنده ها و میمیکا هایی که استاد علاءالدین اجرایش میکردند، باور کنید مردم هم خیلی با صمیمیت قبول میکردند. یک نقش ساده را خیلی یک عائله ای که بسیار ساده فعلا با همراه زن و شوهر و فرزندانشان، یعنی که فرزندشان نیست غزالک نیست، بسیار یک در یک محیطی یعنی که زنده‌دلی به وایه رسیده بودند و هر چیزی که از دل میبراید به دل میرسد. این نمایشنامه بسیار با مهارت بلندی هنرمندان روی صحنه آمد. اینجا یگون چیزی غیر مقرری فکر کردن در کار نبود، چون که ما همچون آینه زندگی، همچون آینه که فرهنگ و تمدن و امروزه و گذشته خلق تاجیک نشان که میداد، خوشبختانه ما با کارگردان در فکر آرایش یعنی که به یک خلاصه عمیق آمدگی بودیم، یگون اختلافات نبود. همیشه خرسندی آور است در حقیقت وقتی که چی رسام به صحنه گذارنده، چی آرایشگر موسیقی و چی کارگردان، همین سه نفر اگر به یک خلاصه عمیق بیایند یکدیگر فهمی شود، من گمان میکنم که در حقیقت بعد کدام نمایشنامه نباشد و نوران علی نور میشد و تماشاباب میشود. از ابتدا تا انتهای نمایشنامه البته پر از هزل و شوخی است و برای تماشاگر نیز طبیعی است که ژانر مضحک بیشتر پسند است، چرا که رسانیدن این گونه افسانه طریق هنرنمایی هنرمندان یعنی قهرمانان خیالی افسانه را یاد می‌آورد تا اینکه آنها از نزدیک با قهرمانان افسانه شناس شوند، مضمون و محتوای این گونه افسانه را خوب درک کرده توانند. برای صحبت امروزه به شما سپاس می‌گویم. خیلی سرفرازم که امروز مرا هم صحبت و همراز خود قرار دادید. وقتی خود را دریغ ندانستید آمدید به پایتخت عزیزمان دوشنبه شهر. تشکر زیاد که شما مرا به این برنامه دعوت کردید و امروز با شما هم صحبت شدم و خیلی خوشحالم هستم از این برنامه‌ای که شما دارین و من بسیار معقولم هست و خیلی شما این رو صمیمی میبرید و تشکر زیاد میگم به همه اون نواربردارانی که امروز برای ما خدمت کردند. تشکر زیاد. سلامت باشید. هر یکی ما آرزوی خوشبخت شدن را داریم. آرزو داریم که همیشه با کار و عملهای نجیب خویش در زندگی نام سازنده و شایسته داشته باشیم تا که برای دیگران نیز نمونه عبرت باشد. به مثل قهرمان امروزه برنامه نقش که با ایجاد و هنر اصیلش توانست که نام خود را در صحیفه تاریخ تئاتر و سینمای تاجیک ثبت سازد. هنرمند خلقی تاجیکستان مهرنیسا حاجیبایوا بودند از تئاتر موسیقی مضحکوی به نام عطا محمد جانوی شهر باختر. در فرجام باز یک پارچه را از نمایشنامه مضحکوی لاک و پاک پیشنهادتان میکنیم و با همین خیر میگوییم عزیزان. و تو چی شد پاکی جان؟ رنجوری و همگیریم. دخترم غزال من بود هم پر و پالی. در عروسی باشو خوشبخت شدیم به ناگاه. نظر خدا در پستی نه در بخار و مستی.